وڑی گناہ تا دا وڑی کی پا نظر مگورا دا اگر گرون دا وڑو کانو نا جوڑ شید لگ. شیخ الاسلام دا تلق ابن علی قول نقل کے او دا ایک تعریف گرزولے تقوا ستوی العمل بطاعت اللہ دا اللہ پا طاعت بانی عمل کول خو علا نور من اللہ چھ نور در سرائی دا نور دلان دے دا اللہ دا طاعت کول او رجاء رحمت اللہ دا اللہ دا رحمت امید ساتھ دیتا تقوی او ترکو معاسی اللہ گناہون پری خودل خو علا نوری من اللہ مخافت عذاب اللہ دا دیر خ تعریف آغا زکر گرزوالے چھ دا نور دلان دے نیک عمل کول دا نور دلان دے دا گناہ نزان ساتل دا ثواب امید ساتل او دا عذاب نہ یریدل دغت اصل کی ایمان ہم وئی کرنے دوانا خبر چرا جمش. عمر ابن الخطاب یوزل کعب تویلی مالک پا تقوا بانی پیے کا چھ تقوا ستویلی حدیثنی عن التقوا ناغو تویل امیر المومنین حل اخستا طریقا ذات شوکی پد سلار چرتا ورغلے چی ازغی پکی وی راغل او نویل تسکے ناغو تویل اخستو حذرتو و شمرتو لار دوانو طرفونو تا چی ازغی وی کا غنی وی زان دیری ریگا مچی چرتا می جامی او کپڑے خپلی پزان پسی را جوخ کر نو کعبو تویلی زاکت تقوا تقوا مدقی توی نبس زالکت تقوا ہر طرف نر گناہون نزان خلاصا ور زنی علماء دسی تعبیر کری کتائر الحزیر مرغی وی کنا مرغی زنی پا مرغو کی دسی وی چاگردی ری و خیری وی یو ٹونگا لاند دانے لورکی او دسی او دوان طرف تا گوری چا دا کار خوب از ما سو خبراتا نہیں ناستی دیکھ دیتا تقواوی کنا یو کار کے دی طرف تاو گورا چی دا اللہ دا حکم موافق دیکھا دی بل طرف تاو گورا چی دا پا حدیثو کشتا کنشتا دا بس کتائر الحزیر حمی شر پار دو خیار مرغی پشان زان جوڑک دیتا کامل تقواوی ود زنی شاعرانو دسیوی خل زنوب صغیرها و کبیرها زاکت تقاو وسنا کماشن فوقار ز شوقی احذر ما یرا لا تحقرن صغیرتا ان الجبال من الحصا بس واڑو گٹ گناہوں ٹول پری خودل وڑی گناہ تد وڑی کی پ نظر مگورا دا گٹ گرون دا وڑو کانو نہ جوڑ شی لگ. عمر ابن عبدالعزیز رحمہ اللہ بویلی تقی انسان سی ملجمی واگی اتا چول شیوی ہر کار لا یفعل کل ما یوری ہر کار دے نکی زلی چی سغواری بس دقی تتق متقی نور ام درس کے با انشاءاللہ وضاحت رزی او دا مقصود اعظم دے دا قرآن کریم تقوی